تيدي دي توالين تيكوستاك مازال تروحوا سي تموت غير تموت عندها تيديرن هي قبيليا المسناوننا تقفن عندها مالا عندها إلا ومكان ذوك مضال كلتا داني نروح تموت نص اسبانيول إذا يون ومسناو ذا منادية أسنان قبيليا تيديرن دينا وذا سلمات نتستاوي بروفيسور ثولمتي سميتك كان يتوسن مس محند تيلماتين نسيني غزول في لك محند الزول رشيد محند وقبل نروح ستلقايت ذاك السقسيين ويفن وقادوك السنة غوص لما عطاتي كيسنا دينا ذنوات محند تيلماتين شو راكي دينا ثورة محمد تيلماتين قبيلي ذا جناد هذا جناد دارت نميرة ديني كرا دي ثمورث مي شو كان تصور بعض الجزائر الجزائر ثمانية دونك يا الجي تصور بعض ديني غريغ دونك سا داير الميزيريا نير القبيل الجي ابري روح دونك غريغ فرنسا ابري سا دكتورين الالمان ابري خدمة شي طوح ثلاث سنويين اون اوروب جلست دولة في لينالكو en 94-95 داتا في لينالكو ليكول ديال زيتود ابري وسي دار داكين في قريب 20 سنة ياكين اللي غادي اسبان دينا الصغاير فاسني لست لا لينغويستيك هكا سي ثورة شو كان لا لينغويستيك ني جات دوبي كيلك زاني ثورة خاطر شوية نسويها كاينين ساعة دونك ثورة يرنا ولا لان كاين لي سوجي كاين لا سوسيولينغويستيك لي سيونس بوليتيك لا سوسيولوجي دي رونت ils sont importants voilà il faut occuper l'espace parce qu'il n'était pas occupé donc ça veut dire je m'intéressais à ça donc ثلاث صغار ça deux cours ونقارنس société politique en Afrique du Nord ويقارنس historicisation berbère donc شمار قلنا راقيين durant une dizaine d'années donc ça des projets de recherche في le sujet كي نخدم في نشتغل donc durant سنسلسني جيت شو تحكينا الجيه même si tu quoi qui tu regardes sur de regarder قرأت كي justement un texte sur la toponymie sur le langage des plantes mais جيت شوية à côté نقال محمد إلى دي لا كاتالون وقيلا نصوب الأندلسية كان هكا تي فينا تصوت لا كاتالوني effectivement نسكر دينا غير 2007 2010 نسكر دينا un observatoire de la langue amazigh l'observatoire catalan de la langue amazigh لوكلا خدمت هي تزداوت من كاديس تزداوت من برشلونة يوك لا جيرانيتا دو كاتالونيا الغوفرنمون كاتالونيا d'ailleurs l'inauguration خدمت au palais présidentiel donc on connaît notre président d'honneur c'était le vice-président de la Catalogne Josep Luis Carod de Rovira donc خدمت دينا نقضي الشطوح كرا يسواسنا كني après درت السيرتيف ديالنا وصلت لا دروات لي بودجي درنا كاكيا درت في مسألة كيزان نكون يوم سهرة زعما مقارنة لي زوروبيان دونك تشكين بضع ممكن ندولاش ريمس نكون هي مزورة تدون ندير اسفل لكن قارن مي ماشا فوالا يعني داير نخدم يعني نفهم باسكو اون دي شوز نخدم ينفعنا طاس نصغار نسكشمد ان بروجي دونسينيمون نصغار التمازيغ تاريفيت بلوز اكزاكتومون دي يغربازن كاتالونيا دونك اون فورمي دي جون ابري نسكشميت دونك نصغار ابري انتر 2007 كني 2010 2011 نصغار تاريفي ترمي روحها خصي كاتالونيا اسقسي بغات كيسقسي محمد واش هو ذي ثالثني ثموت الاسبانيول كيازال اللي تبغى
تخدم هكا كانت نادرة يعني نيوك تمثال تمازغا تمازيغ اشكون ما ايش الحين باغوك ريفينا سوطاس نا يا نونجو جيو استراتيجيك واشو لاسبان سانتيغاس aux études amazigh. بون تزوروث ماشي د لاسبان تاكي لا كاتالون يخدم سوفيا كاتالون ياك. لا كاتالون باسكو ثورا ذي ثموز لاسبان ذي نظام ما لي كاتالون ثني ديجا نمن سننا كاكيا يولا ناكيا انت ثلاثه مات سعن وجنا كم نكوني ثورا avec la langue espagnole donc ça a une sensibilité يعني تحسن كني راقه في اين غرون يثمو لاقيين دا لا انت تسرين تسوحقرن دونك تاكي تمزوروث في سنه ذي غنت تاكي ذي غنتضرود بارتو فريق بنادم الحصون يفو ايفيدامون فريق تسنه بدون فريق تصاوب تخدم دو لوبيينغ وين يسن مدن سي تشاب des relations كي صايره كي sans بدن c'est plus facile يكون لدينا on a eu la chance نسنا كي des personnalités qui les indépendantistes surtout بعد نثني ديف كنافوس يقرزن نثني غيس كشمن رواندا يسف كان كشم ايوا كان ديجا غسلن باغ اكزومبل كشم البارلمون نهضر في البارلمون ابري نكشم دون لي مينيستير نسفها مثلا فلامي من بعد وين شتني ثلاثه انت تمثال النظام لي كاتالون سي ان بي ديميغراسيون نثني حرشن نثني c'est une politique qui est basée sur la langue. Nous avons la condition qu'elle qui demande التمصرية الكتالانية. مثلا سي الأندلسي، ناسي مدريد، ناسي الجزائر، ناسي تموز القبائل، ناسي المروك وش غيريف. L'important التمصرية الكتالانية. Donc, le catalan c'est le ciment de la société. Donc, ça les intéresse de travailler la langue. Alors, ça les immigrés, ودي تسنى خدم الغرسن وتسنى كان كذا دينا دو غير نرتمرت تغيمان دونك ما قيمه ديالنا يثمرتني فورسيمون دو غير ناس كان اصل زكا سي دي كاتالان دونك دي سيتويان كاتالان دونك ils sont intéressés à sont des citoyens avec une valeur importante ذي مشناون ذي زرانا نسيدوسان زرانا نسيتدون دونك نوثني مالا قادر ثلاث نمذني إبا يمذني سيمانسن أذ قادر ثلاث لي كاتالون هنا ذيغنت ان سيتويان كي بيلانغ تريلانغ il est plus utile qu'un citoyen qui est monolingue دونك فانش تلاقي نوثني صغارين ثلاثين ثفرحانين هكاكي نسان صغارين ثعرف مي صغارين نكون نسكن ثماسيغ ثاكي نسكش بون ساعن la langue chinoise, ça a le punjabi, ça a plusieurs طاس ثلاثين دونك خدمنا نسن القدر نكون داير الوقت اللي ميم لي مينيستير نسن لي باج فيب لي مينيستير نسن تحفظ ثمازيغ فكاتالانت فغريزيث نخدم لي ديكشنري انتراكتيف نخدم طاس الحوايج فوالا دونك لي كاتالون ساعن لا سونسيبيليتي ديالهم الثلاثين كاين يتوحقرن دارت سميتها كان l'époque née en 2001 il faudra c'était le seul parlement européen et le souverain un décret loi d'appui à la Kabylie, aux intellectuels kabyles. D'ailleurs, c'est ce décret qui nous a permis par la suite de créer l'OCLA, l'Observatoire catalan de la langue amazigh. Voilà. Il هذه السنة وقاعد يتولين هذه السنة كل شو عليك محمد انا هو كسلقيت شخصيا انا زعما ما نكشمش تحديد السيرتيت اشكو لا كاتالون بالكيباك ذاك ديال كندا زعما دي مدياثن سي دي موديل سيس ثموت تقبيليت ثلاثه قبيل زعما اداغون انه الغوص لقيت مشى كيسم تاع كان محمد كنت زغاميك ثورا قريب سينما لا سين الدوار قعدنا في نتسنت نازورنا ام قرحان نازوري لان يدير هذا شو ذا حلفويني
شاهدين يعني كاين ولاش طاس راه درنا فين درنا طاس مدنا شو كان يدير كاين خاصمو السيناريو كاين لا بون موغرا في تيرا كاين يبردن في الموغرا سورتو شويه رسمين لا نسكرد في دوكا ثمزور في الالمان من زاني 80 في فرانكفورت اثنا تشوفون مدن اثنا دينا غورون دينا كرا لكندا دينا اكلي بناكلي دينا كتير غورون اكلي زواو اكسيتيرا لا نكرا كيان مدن يتصل غورنا يشد كلكو فوا دينا غورنا تشفى ان بون انتريسان اكسيتيرا شو دنا المفلس كي دينا كان وسناكيا دان بوجلن وسناكيا تسمضن يمكن أن نتيري بون مي كنا بايض وين يقموثن حميد مي يدير كون إذا عندي كيني بيرسونيلمون سورتو بون اللي خدمت افيك دي كوليغ افيك تسالي تو سا أنا غير رحنا طاس تشجيع يروحوا زيك نكون سيتي ان روبير غورنا c'est un repère, donc c'est un sentiment qui guide de désespoir. Où est-ce qu'on va s'accrocher? Et bon, après, tu vois, les jets, donc, ça يروح وين يروح للجاد ولا يروح لها زرير دونك كما طاس القضيه طاس يمكن مره كما المره ثم تنيذير في الجاد خسارة ورنا مي ميم طون دير انت سيرم باسكو يصاوب عنده يسفرد في قبايليث وثلايثيس يدلسينس سوان دا فلا دير انت ثم تنتيس si tu veux, du point de vue anthropologique, c'est un moment fondateur. C'est un moment fondateur et rare parce que déjà, il souffre de la musique. Il l'a transformé, il l'a mis dans la modernité. Mais en même temps, même c'est sur le plan symbolique, c'est un moment fondateur. Par exemple, il n'a pas été enterré avec le rituel Ninzi. داوين الشيخ مني سيدي الفاتحة الدرديح سنجاقني تمورث الجزائر il a été enterré d'une autre manière officiellement avec un drapeau amazigh la simplicité la phrase نقلنا ici donc Hamid Cheriat Idir 1945-2020 les rentes une vraie dynamique. Il démontre que c'est possible. Venez de c'est pas obligé de voir la tradition islamique, même si tu es musulman. Même dans le nous ne sommes pas obligés de rester dans le carcan. Donc, la tradition, ça n'implique pas le figement. زمرت تقيم ذا قبايلي اكنظر ذا قبايلي اي بورتون تصلي غيمانيش ردوني ثرو مضال فوالا محمد وي ديما كم فكان دينيغ الهواني دينيغ اشكون نو غالغور صافاش كيس لقيت دسنت النظام ماشي ذا مزواو ماشي ذا نكاروت ولا معطوب سيمانه زمداغني وينطيلا على فاصون اسلاميك دونك ذي مذياثن ثياثا كي لا دغا يدي كان باللي نزمر نطلس قبايليت نزمر نمثل قبايليت كان سي بيان سور تيدت داير كاين ثرا اكتوالمون قري خدمها في لي كريتيان غيني كابيل ثرا ديال وسنا كي عندي un article في نشتاكيا دونك زاير ثنا كي تموت القبائل وسنا كي بون يا نو 2 ans 3 ans كي قري خدمها في الاسم ثرا ثني باغ اكزومبل كيف ثرا نطلني مع بون جي مثل نسن سقبايليت تو تافي تزوج سقبايليت فانطال تاكنسن استقبايليت دونك سي بوسيبل اي غار نكوني تيش كي تنسلمت اي غار حاش ما تعرف دونك سي بور سا نعيد سي ميم اسمي يروح
et déjà d'un moment fondateur. C'est ça, exactement. Tu vois l'importance. Et c'est une anti-laïs qui veut les rituels qui étaient imposés. Le symbolisme étatique. Le mercateur serait son talent qui dit franchement, vrai en connaissance de l'Ismaël, je can ou gala. Une La fois négocié, récupération. ils vont le récupérer, qui documente entre les officiels, qui documentent سنجقني كيدير كاميرا ضربوني ناس كيدير دونك il a d'une certaine manière il a esquivé des rituels qui lui auraient été imposés et qui ne correspondent pas à ses convictions sur la langue, sur la religion et puis sur le symbolisme de toute la lutinesse, la récupération. Donc voilà, même de ce point de vue-là, de point de vue anthropologique, même sa mort, c'est un moment fondateur pour les Kabyles. Donc, de son vivant, c'est un élément fondateur, et de sa mort, c'est un moment fondateur. Exactement. Exactement. Il a vraiment mis en pratique, même si ce n'est pas lui l'auteur, le slogan je ne suis pas arabe, je ne suis pas obligé d'être musulman. Pourtant, il peut être musulman. Et je pense d'ailleurs qu'il a été l'imam de la mosquée de Paris, Ouriar Berouham. Enfin, j'ai lu ça quelque part, mais ça n'a pas d'importance. Ça n'a pas d'importance. L'entourage, beaucoup plus. Parce que Mohamed, pour d'amslaï, qui est yédir, تسولف la chance, عندها سميموت هاشمي بلالي اللي غدينا دي فرنسا حضر هاشمي بلالي الباسيس نينس ما شفير فلاس اسميت ثلاث دنيا بن ساسي تمازيغ في ليبيا تسديو كاين بغات ان ليان افيك يدير خمنين تري بال ايميسيون صارت ولا دي يوتيوب زقد سواتني مي يموت هاشمي بلالي نروح سميتها صالون فينيغ نيان داك نيان يدير نثني يدير يغنى سوف لو قارون اسميس هاشمي بلالي مي كفا كيكمل نفرني راسنا سيدير سي تري بو مورير ان كابيل ناسوي يكون مثقف ليك être dans la même chose et avec plaisir mais c'est pas sûr être تقبليه بون نشرح يدير نظام كيخدم دونك يعني يدير ما تلقى تموت يا وذا سيدي اكد حسين يتحمل يغناد سوف لا سي دوت بوتي يدير لي دون سا فهمتي مسالة كني تفهم كني تفهم كاين نزمر نمثل قبايلي دونك سي لي يو des choses qui sont passées durant وين je pense pas كانت صغار mais bon ok ده سنت النظام كمل كان وليك يا محمد Et alors là, c'était un enterrement laïque. Il y en a qui correspondent tout à fait à ces convictions. Il y a toujours la religion, c'est une affaire intime. Il y a c'est une affaire intime. Tu n'as pas à la mettre d'un point de vue ostentatoire en public, etc. Donc il est mort conforme à ses convictions. Il a eu un enterrement laïque. Il a évité la symbologie classique. Et c'est une libération. C'est un retour. C'est un retour aux origines. Il s'est libéré. Ça a été, même dans sa mort, un homme libre. Même dans sa mort, c'est un homme libre. Donc c'est pour ça que j'ai été vraiment très attristé, évidemment. Comme طاس قبيليين طاس المدن قومال باسكو انت خاص متصنظر في السنين la citation de Bourdieu, donc il fait partie un peu de ta famille, même si tu ne le connais pas pour le charisme que ça. Donc il faisait un peu partie de nous. Voilà, chose من الدنيا mais ماشي ذيك راه وين كنا تصرح راه يقول ماشي ديوس ماشي كان عايش جايه وي واحد كتشني كيدني الجزائر كنوض من كيني كاد الجزائر ما هو فين الدنيا كيل روغار بورتي لالجيروا كتو ايتي سميتي سوفا كان يدير الالبوم سام 76 تنسوا التلفزيون شو تحطوا دي مير يعني دكتور كابيل دالجي
زاد كاينين كي دينا غير شوز كاينين بون ام لي زالجيروانيين زيك نكون زيك رفولي تقريبا سنين زريغ اي غير خاطر ما تفضل تفضل برا بون تسنى من لي شونسون قبايلي بونو بونو اكسيتيرا دونك نستحي تقريبا سنين خاصما كي تو جون 14 13 10 قراص دينا وقاباش مشي سي با دو فوت ما كاين قبايلي اللي لا اون ايتي اوبليجي كي تمسلاي الراي ماكش تقبايلي كنتينا سي نهضر تستعرف تو سا الوغ اون ايتي ديفالوريزي جبايلي مغندف قبايلي مغندف زرير اي بي نتا من لا شونسون ينس زاد يامو كاين سما فالوريزي ان طونك كابيل اسمي دفا لا شونسون ينس صلدو ساكي بارتو يرنا سورتو نتا du point de vue musical, hein, instrumentation, etc. Il a fait quelque chose de formidable. Et يغمد البذلس التقبايليت même sa chanson elle est symbolique vérante et mais il a démontré aux jeunes Kabyles qu'on peut s'inscrire dans le monde. Les sociologues c'est un local, c'est quelqu'un qui utilise le local pour s'inscrire dans le global. واو لوكال هو ولا كيف لوكال Voilà, donc on l'utilise dans les sciences sociales. C'est quelqu'un qui se base sur le local, son origine, la Kabylie, pour l'ouvrir, pour l'inscrire dans l'universalité, dans le global. Et donc ça te valorise. Tu n'es pas le bonhomme perdu que personne ne connaît, personne ne... tu es quelqu'un qui a une place dans l'univers et tu justifies des rangs de ton époque. Tu n'es pas obligé de passer par la France, par le français, l'anglais, l'arabe pour t'inscrire dans la globalité, mais tu passes directement par le Kabyle dans la globalité. Voilà un Kenyan sur le D'ailleurs, je pense que c'est à l'époque, bon, un peu peut-être avant, il y a 14 ans, 15 ans, veut dire vraiment, tu auras l'air dans un certain sens, on est intéressé qui est profondément non parce que pratiquement, je le foulais. D'ailleurs, mes autres frères et sœurs, c'est des Algérois classiques, ils sont تقريبا ما تقارنش نكونوا اللي جزائريين elle fait la différence وهي غير جزائريين وواحد قبيل parce que tout simplement c'est intéressant du point de vue linguistique l'usage linguistique كاين ولتما يقولوا هما جزائريين d'abord parce que ولدي الجزائر ensuite parce que تعرفي تمسلاي et كتشري قبيلي parce que تمسلاي surtout قبيلي donc voilà كاين pour moi il a valorisé la culture née, non, ça m'a donné, ça m'a boosté quand je mon anglais et c'était un point de départ. Je crois qu'on est des centaines, pour ne pas dire des milliers, qui ont eu cette impression-là. محمد تن حاجش تدويل تكين ده حاجش كان مزواون في كاث من يدير نوغال ذكو حاجش ويسين ايوا كنا نكمل داوي مسلايا في سنه النظام يذيك وقادر دي توالين هي انفك تيعاد صهار ايوا حاجش ويسين قيمه دي ثلويت